تسولف والله. قلت له ابوي عباله بعد ما يدري احسن منه.